ہیلو جی، السلام علیکم۔ اڄ تونسہ شریف وچ جمعہ شریف ہے اور میں جیڑھا ہے نا، ہاں بھائی حذیفہ، الواوݨ ݙے میکوں پچھے ذرا۔ میں جیڑھا نا ہک دکان ݙیکھݨ ویندا پیاں کہ جتھاں اساں ہک نواں سیٹ اپ لاوݨے نا، اتھاں ݙیہدے ہیں کہ ہاں بھائی کیا صورت حال ہے، ایں جو ٹائم ماحول ہوندے کہ نہیں ہوندا۔ اور سکول دے ٻاہروں اساں، سکولیں دے، بہت سے سکول دا ہک مرکز ہے، سکولیں دے ٻاہروں سیٹ اپ لیندے پئے ہیں۔ سکولیں دے بعد کیا اتھاں رش وغیرہ، روٹین وغیرہ بڑھ سڳدی ہے، نہیں بڑھ سڳدی، دکان دی لوکیشن چیک کرݨ ویندا پیا۔ تے اور حذیفہ خان آہدا ودے کہ توں ہل ڳئیں، ایکوں پتہ کائے نہیں کہ میں باولا تھی ڳیاں، میں کیمرے اچ الویندا وداں، میں باولا تھی چکیاں، دیوانہ تھی ڳیاں۔ نکتھا کھڑی آ شکل ڳال۔ اچھا، ہݨ اٹھدا پئیں؟ اڄ میں لڳدا جمعہ چھوڑی۔ ٹھیک ہے۔ آ جلدی تاں۔ جلدے ہیں اساں اپݨی جرنی سٹارٹ کریندے ہیں۔ کک مار ݙتی اساں۔ اے جلدے پئے۔ ہیلو۔ اوں دکان تے ونڄݨ کول پہلے میں سوچے کہ میکوں ونڄݨا چاہیدے شمشاد بھائی دی دکان تے۔ شمشاد بھائی نال ݙو ترے اساں ذرا ڳالھیں کرݨے ہن۔ میں کہ چلو ڳالھیں کر کے ولا اساں او دکان ݙیکھݨ ویسوں۔ او دکان ݙیکھݨ بعد ولا اساں کلمہ چوک تے، کلمہ چوک تے مین شاپ تے۔ اڄ ترائے ݙیہاڑے بعد دھپ نکتی کھڑی ہے، اچھی دھپ نکتی کھڑی ہے۔ اڄ موسم اچھا ہے، سہانا موسم ہے۔ اویس بھائی، مہربانی۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ حماد بھائی ٹھیک ہو؟ خیریت؟ طبیعت ٹھیک؟ جمعہ مبارک بھائی جان۔ خیر۔ القدیر international school system Islamic institute, ایندے بالکل سامݨے دکاناں کھڑن تے ہک دکان بݨدی پئی ہے، جیندے شٹر چاتا کھڑے تے انہاں کوئی نظام بݨیندے ہیں، ݙیہدے ودے ہیں۔ اچھا جی، میں او دکان ݙیکھ رہا، دکان میکوں پسند آئی ہے تے ہݨ انشاءاللہ جو ہے نا سیٹنگ وغیرہ کرݨ دا ارادہ ہے۔ ݙیکھو کجھ کم کرݨ راہندے پئن، میں کاؤنٹر the order ݙے آیا، انشاءاللہ کل تک او ریڈی تھی ویسی اور انشاءاللہ بس سٹارٹ کریندے ہیں سسٹم، کیونکہ ہݨ سیزن لاندا پئے تے اساں جیڑھا نا ہݨ سین آن کریندے پئے انشاءاللہ۔ سین اے ہے کہ شام دے تقریباً کوئی 5:15 تھیندے پئے اور اساں جیڑھا نا دکان تے آئے ہوئے کم کرے، مطلب ڈیوٹی شروع کر ݙتی اساں۔ جی ہاں۔ طارق۔ جناب، اڄ وت ایویں سڈنلی بارش آ پئی ہے تے موسم دی صورتحال ایں بݨی کھڑی ہے تے ساݙی صورتحال ایں ہے۔ سارے کٹھے رحیم بلوچ موجود ہن۔ پرسوں بلوچیں the cultural day, ساکوں رحیم بلوچ انوائٹ کیتے۔ اساں رحیم بھائی دے آکھݨ تے اساں کلچرل ڈے مناوݨ ویسوں، اتھاں ویڈیو بݨیسوں، انہیں نال رہسوں، جھمر ݙیکھسوں بلوچیں دی، گانے سݨسوں بلوچیں دے۔ ایویں نہیں رحیم بھیا؟ ایویں، ایویں۔ انشاءاللہ اتوار کو جائیں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ Okay, thank you. Game کھیݙݨ آئے ٻیٹھے ہیں تے میں تاں ترائے گیماں کیتی ٻیٹھاں، جنہیں چ ہک جیتیاں، شاید ݙو ہر ڳیاں۔ اچھی گیم تھئے۔ ہݨ ٻیا پلیئر کھیݙدا پئے، ایں پلیئر دے بعد ولا اساں ہک گیم ولا کھیݙسوں ٻئی۔ پسینہ آیا ٻیٹھا ہے کہ نہیں آیا ٻیٹھا؟ میکوں لڳدا آیا ٻیٹھا۔